شريك له ملك لا شريك له الشمس والقمر بحسبان ونجم والشجر يسجدان مالك الملك لا شريك له لا شريك له اللہ دا گل تے تو سچی کیتی باقی میرا شریک کوئی نہیں جس ویلے آکھیا یا رؤوف اللہ یا رحیم اللہ اللہ دا ایتھے اسی ہن تو ہو گیا میں کہہ لیا جی تہاڈا تے شریک ہی کوئی نہیں تے ہون کیویں دو ہو گئے اللہ نے سورۃ توبہ دے وچ میرا ارشاد پڑھ کے نوں اگے بتا دیا کیڑا لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما انتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم جو رسول تمہاری طرف بھیجا ہے وہ رؤوف بھی ہے رحیم بھی ہے میں بھی رؤوف تے رحیم میرا محبوب بھی رؤوف تے رحیم تے میں کہ اللہ جی جی ایدے وچ حسینوں میں نہیں ملا لیے بذاتوں میں نہیں ملا لیے من کن تو مولا ملا لیے اللہ اندھا پھر اسی 14-15 بن جائیں مالک الملک لا شریک له مالک الملک لا شریک له جس گھڑی کہتے محمد اللہ صمد لم یلد کہتے حسن ولم یولد کہتے حسین سن کے فرماتی سیدا ولم یکن له کفوا مالک الملک جانو دل نثار کنت عاشقاں جانو دل نثار کنت عاشقاں جانو دل نثار کنت سچی پریت پتنگاں والے اے شمع بلیا ٹھکے پھر نہ رہ جے جان جو کے لاٹ اتے مر چکے آشکا لارنی
فديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم. بكلام خلیل تو ایک دن میں قربانی منگی حیوان کو زمین اس رنگی میں نامنظر کی تھی قربانی ساری فیر آکھیا دے بڑی شہ پیاری لگا کہن مولا حکم ہوئے جاری میں آکھیا پھر اسماعیل کٹاری آخر نبی جی چا بیٹا لٹایا چھری رکھ گردن تے موڑا چھٹایا زبط نہ ریا پلا اکھی جمایا ادھر شفیر دی روح پکاری خدایا اے میرا عیسا تے میں ہی نہیں باندا اکھیں وے ہک نہیں بختر دے سبحان اللہ دلدار دے ایک دیمن لگیاں بنگے پیمبر پٹیاں کربلا جی یار ڈورا یار اندے سٹیاں کیونکہ یہ سرکار تو قربانیاں ہونا دے ایک منالیاں دے ایک مدینے آلیاں دے منا آلیاں دی قربانی وچ دو کام ہوئے نے ایک تے دنبا جنت جو آیا سی ایک اکھ تے پٹی بچی سی لیکن مدینے والیاں دی قربانی وچ دوہے کام نہیں ہوئے اج نہیں آیا دنبا جنتوں اج نہیں بجیاں پٹیاں اکھ تے خلیل کی تھی جو ابتداء حسین کو دی اخیر تو ہیں عاشقاں جانو دل نسار کنت برتر لا الہ الا ہو یہ رحمت کی گٹا بن کے اتلتا ہے محمد رحمت کی گٹا بن کے وہ تنتا ہے محمد یوں چادر تطہیر میں چھنتا ہے محمد اسنین و علی اسنین و علی فاطمہ زہرا کو ملا لو یہ چار عناصر ہوں تو بنتا ہے محمد حسن پیام خالق اکبر کو سنتا ہے سناتا ہے نبوت کا ہر ایک لہجہ ابو طالب کو آتا ہے نعت خوان حضرات بڑے شوق دے نال نا ایک نعت پڑھ دے نے تیرا خان تے تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاں تیرے گیت گاواں یا رسول اللہ تو میں کہہ دے یا رسول اللہ دا کھا کے تو گیت گاؤنا ہے تو جدا یا رسول اللہ کھاندا رہا ہے ادھا تے حق بن دینا پیام خالق اکبر کو سنتا ہے سناتا ہے نبوت کا ہر ایک لہجہ ابو طالب کو آتا ہے کیونکہ میں گل یا جشن سرکار دا تو ملاد بھی ہوندا ہے سرکار دا
نے نا جشن رکھیا اکری ملاد رکھیا اے بھی ملاد ہے او بھی ملاد ہے تے میں اس اصلی دی گل سنانی ہے کہ جن نے سب تو پہلا ملاد منایا نبوت کا ہر ایک لہجہ ابو طالب کو آتا ہے نبوت دوش پہ لے کر نبوت دوش پہ لے کر امام روش میں لے کر حق کا پہلا بہادری ہے سب کافراں تے غالب میرے نبی دا چاچا تے نام ابو طالب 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 میرے نبی دا چاچا تے میرا دل ہے ذرا تاریخ کی جانب نکلتے ہیں ابو طالب سے جو چلتے ہیں آؤ ان کے پاس چلتے ہیں چلو شیب ابی طالب پھر مجھ کو سمجھاؤ کبھی کافر نبوت کے بستر بدل دی ابو طالب تیرے رزق کی عصمت کے کیا کہنے ہیں محمد و علی جیسے تمہارے گھر میں بیٹھے ہیں عمران دشان اقدس کو میں صدق کرا سکھ لینے عمران دشان اقدس کو میں صدق کرا سکھ لینے سرورنو پالیا پیو بن گئے جن شاہد بلدا رہنے سرورنو پالیا پیو بن گئے جن شاہد بلدا رہنے جسے کرنو بن کے آئیے ات خلد برین دشانے جسے کرنو بن کے آئیے ات خلد برین دشانے حسین حق کا پہلا
بستر تے کون سوئے گا او جی تو جو کیونکہ میرا بیٹا نال بیٹھے نا میرے تے جے میں اینو کہواں یار میرے تے ملاؤں دا خطرہ تیری جڑا تے تو سو جا وکھدا سبحان اللہ تے تنوں بہت ہی جاؤں گا
تو سرکار فرمایا تیاری سرکار اٹھ کے کھڑے ہوئے فرمایا یا رسول اللہ میری جان لکھ بار آپ کے جوڑے ہوتے قربان آپ دے بستر تے سو گئے تیاری سرکار فرما دن میں ہجرت دی رات وہ رج کے ستا کیونکہ حکم ہی سونے دا سی کفار آئے نے آ کے دیکھ دے نے جڑا نور پیشانی مصطفیٰ چ نکل رہا پیشانی مردہ چ نکل رہا آندے نے تے سونا محمد ہی ستا گیا لو جی بھا جی بڑی مہربانی اے او ذکر ہے کہ جے دے وچ انبیاء نو بھی بولنا حکم نہیں آتا تسی ذرا مہربانی کرو مہربانی تو جناب آندنے تو سونا محمد اس کا دے تیرے شعور سے بہتر ہے کافروں کا گمان جنہوں نے سوئے علی کو رسول سمجھا ہے اس وقت کی بات پیش کر رہے ہیں تیرے سرور کو بچانے کے لیے اپنی زہبر سنایا ہے ابو طالب نے اپنے بیٹے کو سنایا ابو طالب نے اپنے بیٹے کو سنایا ہے ابو طالب نے جس کے نال بے عرش پہنچے شافائے روزے جزا یہ خیال آیا کرے نالین پاؤں سے جدا غیب سے آئی ندا کیا رکھت ہے یہ آپ کا کیوں ججکتے ہو سنے نالین آب و مصطفیٰ عرض کی محبوب نے اے مالک جنوں بشر کیا ہوا تھا تم پہ جب خود کوئے تھے جلوہ گر تو غیب سے آئی صدا اس بات پر بھی غور ہو ارے موسیٰ کہاں تم کہاں وہ اور تھے تم اور ہو بسم اللہ وہ نبی تھے تم پیغمبر اور ہمارے نور ہو بات اتنی ہے کہ تم خود ہی چرا گئے تو اس کو چلنا تو سکھایا ہے ابو طالب نے اس کو چلنا تو سکھایا ہے ابو طالب نے جس کے ایک ہاتھ میں ہاتھ میں ہے دست خدا اونچا کیا
ਇਹ ਪੱਟਾ ਯੋਗੀ ਗੁਲਾਮੀ
والا پالك فقير بن ترجمة
ਬੱਚੇ ਆਵੇ ਲਗਵਾਰੀ ਮੇਰੇ ਮੁੰਡਿਆਂ ਵਿੱਚ ਤਾਰੇ ਖਰੀਦਾਵੇ ਇਹ ਨਾਰਾ ਬਾਦਾ
جسن رکھے تسی ذرا ایدی تھوڑی گل سنو پھر تمال تو ان باج پوان ارالے بچے پیچھے ہو رہے تو بڑے تیرے تسی جیو ہو گیا آگے مہربانی کرو ماحول نو ذرا پر سکون بناؤ بڑی مہربانی اللہ پیان رہا جبریل جی رب جبریل آج ابو طالب نے میرے سر ایک قرض جار دیتا ہے مولا کی اللہ فرمان دا جدو ٹائم آیا فیر دن دسا
تو جدو جناب پاک علی دی آمد دا ٹائم آیا کہ مریم نو کعبے وچ رہندے ہویا جس نے پیغمبر دی آمد دا ٹائم ہویا تے حکم ہویا مریم ایتھوں نکل جا میرا عبادت خانہ سچا خانہ نہیں تو جناب پاک بی بی فاطمہ بنت اسد اپنے گھر بیٹھی ہیں اپنے گھر بیٹھی ہیں علی کی اماں نے سوچا ایک دن خدا کا خانہ بسانا چاہیے آج ہی جھوٹے بھگوانوں سے قبضہ اس کو دلانا چاہیے کعبہ میں جا کر ہم کو اپنا بچھونا بچھانا چاہیے بتوں کی اس سلطنت کو جلال وقت دکھانا چاہیے کیونکہ ہم ہیں خاص بندے ہم ہیں خاص بندے خاطر اپنے اپنا باپ لگانا چاہیے ہم نہیں ہیں زمانے جیسے یہ دو جہاں کو بتانا چاہیے بطن سے آئی آواز ہاں اماں یہ سلسلہ اب چلانا چاہیے تو بی بی پاک فرماتے ہیں ہاں بیٹا ٹھیک ہے بیٹا ٹھیک ہے اب وقت کو نہ گوانا چاہیے بغیر دعوت کے میں کیسے جاؤں خدا کو خود ہی بلانا چاہیے تو پاک بی بی اپنے گھر بیٹھنا میں تو حکم ہویا ہے تو پاک بی بی کعبے والا ہے تو پاک بی بی فرما دینے لے آج بتخانہ میں تجھ کو سجا دوں گی چومے گی تجھے دنیا ایسا بخت لگا دوں گی تو جناب کعبے دی دیوار شک ہوئی تو پاک امیر دی آمد ہوئی تو پاک بی بی فرماتے ہیں مولا تیرے ہی گھر میں رہتی تھی مریم ایک لمحے میں اس کو ہٹایا گیا اپنے بے عیب گلشن میں بیٹھی تھی میں مجھ کو آواز دے کر بلایا گیا اس کو عیسیٰ ملا مجھ کو حیدر ملا میرا مریم سے منصب بڑھایا گیا وہ کھجوروں کے سائے میں مادر بنی میری خاطر یہ پردہ بنایا گیا تے جس وڑے عیسیٰ پاک مائی مریم نو بھوک لگ دی کی کرتے سن وہ ہلاتی کھجورے تو گرتے سمر اس کا بیٹا بھی وہ سمر کھاتا رہا بی بی پاک آدھے نے تین دن میں تو اللہ کی مہمان تھی میرا کھانا بھی جنت سے آتا سبحان اللہ کیونکہ تین دن پاک بی بی فاطمہ بنت اسد پاک حیدر امیر کعبے وچ نے کوئی روایت کوئی تاریخ نہیں دس دی انہاں دا کھانا کروں آیا ہوئے کیونکہ رب دا کار ہے اسی مراڑی شریف چ آئے ہاں اسی تواڈے مہمان ہاں تسی ساڈے میزبان تواڈا حق ہے ساڈی میزبانی کرنا کیونکہ تسی گھر والے ہو اس گھر والے دا حق سی انہاں دی میزبانی کرنی تو تیسرے دن پاک آقا تشریف لے آئے آندے نے اما جی مینو اپنے ویر دے آن دی بڑی خوشی ہوئی تو پاک بی بی آندے نے میرے آقا محمد میرے شہنشاہ محمد خوش دے میں بھی بڑی ہوں پر حیران اس گل تو ہاں جس دا میرا بیٹا نازل ہو رہا ہے ایک رویا نہیں ایک نے منگیا کچھ نہیں ایک نے اکھ نہیں کھولی آپ فرما دینے اما جی اے میری جان اے وے انفوسا کم اے مینو دے دیو تو پاک آقا دے آتے سرکار آئے اے
حسین نے میم دا چہرہ ویکھ کے تے اکھ کھولی سبحان اللہ فرمایا علی کیمرہ تسی روئے کیوں نہیں اندر یا رسول اللہ اے دسو اے گھر کدا ہے گھر تے اللہ دا ہے اے دے وچ کون نے اے دے وچ بت نے تے بت کون نے بت شریک نے اندر نے دسو پھر شریکاں دے سامنے روئی دا شریک دے سامنے دکھ ہوے تاں وی نہیں روئنا چاہیے تو آپ نے چکیا اج سنیا آپ نو اپنے اکھ کھولی آپ فرماندے نے لکھ بسم اللہ کراں کعبے وچ آن والے آ اے لکھ بسم اللہ او اونچی شان والے آ او تینوں من گیا کعبے وچ آن والے آ سرکار سارے عاشق پتہ لگا سارے مل کے گیا مبارک مبارک ہے تیرا مبارک مبارک ہے تیرا رجب مبارک ہے تیرا رجب مبارک مبارک ہے تیرا رجب مبارک مبارک ہے تیرا رجب مبارک ہے تیرا مبارک ہے تیرا رجب مبارک ہے تیرا رجب مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب شریعت دا عنوان مبارک ہے تیرا رجب کعبے شریعت دا عنوان آیا مبارک مبارک ہے تیرا رجب مبارک مبارک ہے تیرا رجب مبارک ہے تیرا رجب کعبے شریعت دا عنوان آیا ہس ہس کے بولی دیوانے بابا ہس ہس کے بولی دیوانے بابا بھی ہس ہس کے بولی دیواری کا سامان آیا دیوانے بابا بھی ہس ہس کے بولی دیواری کا سامان آیا دیوانے بابا بھی ہس ہس کے بولی دیواری کا سامان ہس ہس کے بولی خدا دی تباہی کا سامان آیا بابا ہس ہس کے بولی خدا دی تباہی کا سامان آیا ہاں بابا نے ہس ہس کے بولی خدا دی تباہی کا سامان آیا ہاں بابا نے ہس ہس کے بولی دنیا داری دی مثال لے لو اگر دیوار ٹکے تے اندر جان کے دل کر دے نہیں نہ کر دے کیوں کند کوٹھے دی اندر یا باہر ٹکے کند کوٹھے دی اندر یا باہر ٹکے او چھت ٹکن دا سینوں دا ڈر جاندا چھت ٹکن دا سینوں ڈر جاندا کند ٹکی سکوں منافقاں کھائی جانا
بی بی فاطمہ بنت اسد رکھے کعبے دی عزت سچ آنکھاں تے جدھر چاہے سیر کو ادھر ہی جاتا ہوں کبھی سدرہ کبھی میں تخت سرا پہ جاتا ہوں تو فیضان دیئے بس فیضان دیا میری شان ویخ آن دیئے وہاں چکی نہ دیکھی تھی یہاں خوش ہو کے بسا دی جو کھانوں کی ضرورت ہو تو جنت سے منگوا دی ایک دن قمر نال گل ہوئی دوجہ دن سلمان آ گیا آن دے فضا تنو پتہ میری شان کی فضا دی کی تیری شان ہے سلمان آن دے یہ میرے بختہ تیری سکر دے میرے بختہ تیری سکر دے کل جنت تیر زوان تی میں اون در پاک دا نوکر ہاں او جتے اتریا پاک قرآن ایران ہاں میں نادانا وانگو پہ پوچھ دی تو میری شان فرمان بطول دے بابے دا او ساڈی آل وچوں سلمان دیئے بس اینی گا لے آ میری شان بے پیزا دیئے یہ دربان ہے تو دربان کانا پر تیرے لئے مقرر حد میں حد دے اندر بے حد ہوں آتی قریب کوئی بے حد دے یہ میرا اپنا رتبہ توڑ گنی پر اس عدو عدے میری ایک زیارت زہراتی تیری ہر منزل تو بد میری ایک زیارت زہراتی تیری ہر منزل تو بد Yeah.
جاندی ایک رخ تصویر دا ویکھیا میں اونے دوجا میں پرتایا میری او بھی عزت کریں دے نے جنا لکھاں شمس جلایا میں جگ پردیس دائی نوں او میں جگ پردیس دائی نوں اے جا سجدا انج وڈی آیا اے کٹ فخر نہیں اک اپشن نے اسمان تما سدوا سبحان اللہ تو سلمان اندا چا تنفزا اے دس چنگی بلی شہن شاہ سے حکم چلاندی سن اوتھے شہن سے چھڈ کے آ کے سجداں دے بھانڈے دھون لگ پئی تے شاہی چھڑ کے کیوں آئی ہیں تے جناب فیضان نے سلمان بھائی آ دسا فیضان جی یہ شاہی چھڑ کے شاہی چھڑ کے میں تائیو سلمان شاہی چھڑ کے میں تائیو سلمان آئی اس دورے اوپر بہت جگہ شاہی چھڑ کے سلمان بھائی آ دسو سہارا نکالا ہے تمہاری ہے ہماری ہے
تیرا کعبہ فضا دیا کتوں آئی ہاں دی تو فضا دیئے آ سلمان پائی جیڑا میرا کعبہ ہے میں تن او دی شان دسا ہاں جی اپنا شوق چھڑ کے بڑی مہربانی اے سونے ہو فرینڈ سیٹ تے بیٹھ کے پتر انج نہیں کری ہاں فضا دیئے سلمان بھائی آج جڑا میرا کعبہ ہے نا میں تنو دی شان دساں فضا دی میرا جڑا کعبہ ہے نا او دی پشین گوئی تے عیسائیوں نے کیتی ہے اپنی کتاب وہ لکھنے نے آ میگنیفیشن وومن ایک مخدومہ نمودار ہوئی کلاتھ بیت کا سن وہ دیکھ اپنے آنے رنگ گیڑا ہے وہ سوری ہی طرح سے مون انڈر ہر فٹ چن او دیکھ قدمہ تلے سے اینڈ اپاؤن دا ہر ہیڈ گراؤن سرکل سٹارز اور او دے سر تے ایک تاج سی جدے وچ 12 ستارے لگے سن فضا دی تو کڑے کعبے نو لئی پھرنا تو فضا دی یہ جیڑا تنے کا تو آیا کعبہ تیرا اے کعبہ تیرا اے اکثر ہر زارا سے اکلے گئے ہیں روٹیاں اکثر
بنائے
سلام القولم دا دل سورة فاتحة فاتحة دا دل بسم الله تي بسم الله دا دل لے بید بید دل لے بید معلوم ہویا کہ اے بسم الله ہی قرآن دا دل اسے جی قرآن شروع ہے کیونکہ اعوذ باللہ تن شروع بسم الله شروع ہے آؤ ذرا سارے مل کے بسم اللہ دے حرف گنیے کنے بنتے ہیں بسم اللہ دے حرف جڑے پٹی دے حرف میں اے بنتے ہیں 19 آہا کنے بنتے ہیں جی 19 آؤ ذرا پنج تن دے بھی گنیے بسم اللہ چار پاک آقا دے تین پاک علی دے ست پنج ناگ پاک فاطمہ تخزار اسلام اللہ علیہ بارہ تین جناب اسن دے پندرہ تے چار پاک حسین دے پاؤ انی یہ بھی پندرہ نعرہ حیدری معلوم ہویا کہ اے پنج تن ہی قرآن دا دل اینا تو قرآن شروع ہے کیونکہ قرآن کو بولنے کا کوئی ڈنگ ہی نہ تھا قرآن کو بولنے کا کوئی ڈنگ ہی نہ تھا آیا جو ان کے پاس تو پھر یہ بولنے کا قرآن کا وجود زبان ہے فاطمہ کا در تو قبلہ پانچ ہستیاں یہ نہیں ایک نظر ہو رہے پیش کر رہے ہیں پنچ نہیں ये पांच ने ये पांच ने ये पांच ने
فقل تعالوا ترجمة
سنت پیش کرو کہ تسی سید ہو پاک بی بی اس تو اگے گیاں جا کے بدھ مذہب سی او دا دروازہ کھڑکایا او باہر نکلیا گیا جی تو پاک بی بی فرما دین میں سید زادی ہاں انہیں سید دا نام سنیا تے اپنی اکھاں نیویاں کر لی فوراً ہی کمرہ خالی کر کے پاک بی بی نے اتھے بٹھا کے اپنی دھیاں دی ڈیوٹی لائی بھی جو چیز دی انہاں نوں ضرورت ہووے انہاں نوں تساں او دینی ہے جو انہاں دا دین منگے انہاں نوں وضو وی کرانا ہے انہاں نوں مصلہ وی دینا ہے پاک بی بی رات گزار کے چلیاں گیاں او جڑا سنت والا جوان سی نا جنہیں سنت آندا سنت پیش کرو وہ ویکھدا کہ یہ خواب دے وچ حضور دی کچہری لگی ہوئی ہے اپنا مال نامہ لے کے پیش ہویا سرکار نے پوچھیا کون ہے تو آندا جی میں تہاڈا امتی سرکار فرماندے نے کوئی سنت پیش کر تو میرا امتی اینی دیر چ بدھ مذہب آ گیا جس نے سرکار نے اٹھ کے اونوں سینے دے نال لا لیا آندا سرکار ایک ہی مسئلہ ہے میں تہاڈا کلمہ پڑھن والا تہاڈا امتی میرے کو سند پہ مانگ دے ہو تے او بدھ مذہب ہے اونوں تساں اٹھ کے سینے نال لا لیا او بدھ مذہب جڑا آندا ہے اوئے ادھروں کی پوچھنا ہے میں تینوں دسنا او آندا تو تے مسلمان ہے تو تے پڑھیا ہوے دا کلا آسا لوکوں اجرن علیہ اللہ المبتہ تا فر قربا انہیں آکھا تو دے پڑھیا ہوئی دا تے میں بدھ مذہبا میں سنے ہیں میں سنے ہیں تو انہوں کی کہندہ اندہ ہے سیدان دا آیائیو کر دینے سیدان دا آیائیو کر دینے جڑے بھی لوگ نے آیا والے سیداں دا آیا او کر دے جڑے بھی لوگ نے آیا والے آندا آ میں
تنو پتے دی گال دساں میری گال جڑی اینا پلے بن لے جے اکبت سوار نے چن ہے آندا کی وندے کر احترام سیدا دا کر احترام سیدا دا اونچا مقام سیدا دا کر احترام سیدا دا اونچا مقام سیدا دا کر احترام سیدا دا اونچا مقام سیدا دا سيدا
فوج شام سے نکلا देखो यूं निकलते हैं जहन्नम से खुदावार हजारों ने निकलते हैं जहन्नम से तो हजारों में 72 تن تھے تسلیم و رضا والے تو جناب حر یزیدیاں نو کہندے نے جناب حر نے دل بھی سوچیا کہ میں مسلمان ہاں میں نماز بھی پڑھنی ہے تے جے نماز پڑھنی ہے تے ای وی وچ پڑھنا ہے اللهم صل علی محمد و آل محمد جے اے نہ پڑھا تے میری نماز نہیں ہونی تے جے میں حسین نہ لڑا میری نماز بھی باطل انہیں آکھیا میں چلیا مدینے والیاں والے انہیں آکھیا انہوں تے انہیں ایسا شہید کر دینے نعوذ باللہ تے سانو بڑیاں جائیداداں ملنیاں نے انعام ملنے نے مال ملنا ہے اور کہندا ایسے لین تے بھی لعنت ایسے دین تے بھی لعنت ایسی سوچ تے بھی بندے تے تنہ تنہ دے پیاسے نے تو جناب حر ہیں کہندے نے نہیں بالکل غلط جناب حر کہندے کہ کون کہتا ہے پانی کو ترسا ہے حسین کون کہتا ہے پانی کو ترسا ہے حسین حقیقت میں پانی ترسا ہے لبے حسین کو اندنیو تے لا وارث نے تو ہور جناب یزیدیاں نو پاک حسین دا تعارف کراندے نے اندنے تسی جو مرضی پہ کہو او میں تھانوں دسوں کی اندنے اے مصطفیٰ سیداں دا حیا کر دے دے Oh, yeah.
کھیڑا اے پاک زہرا درجہ قبول ملا میری دعاؤں کو وہ درجہ قبول ملا Thank you.
سلام پڑھنے ہیں کہ کٹ کے سلام پڑھنے ہیں جی جی ٹھیک ہے